بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم، کیا حال ہے تساں نا؟ ٹھیک ٹھاک ہو؟ بل ہو؟ امید کرنا کہ تساں سارے بل ہوسو، اللہ تعالیٰ تساں ساریاں کی اپنے حفظ و امان چ رکھے۔ تساں تکنے پے ماڑا فیملی یوٹیوب چینل AK2PK ولاگز قاسم عرفان نے نال۔ تے اج ہے جناب 13 تاریخ مارچ نی، تے 12واں روزہ وے، تے جمعرات نا دن ہے۔ تے رٹھوعہ ہریام برج میرپور پر میں پہنچی آیا، تساں کی دیساں جناب اج نی اپڈیٹ۔ تے اج جناب جڑا جمعرات نا روزہ نا، اس نی جناب افطاری بنی ہوئی ہے۔ ساڑے اک بہوں پیارے بھائی ہن، برمنگھم یو کے چ رہنے نے، غفور صاحب۔ تے انہاں نی طرفوں جناب اج جڑے کچھ ساڑے یوٹیوبر بھائی ہن، انہاں نی جناب افطاری ہے۔ اور جڑا نا اتھا اس کی ہوسٹ کری رہے نے جناب عثمان بھائی۔ تے او جڑا نا تساں کی انشاءاللہ کل نے ولاگ اچ نا رٹھوعہ ہریام برج نی جڑی اپڈیٹ ہوسی، اس نے نال تساں کی او ولاگ وی تکنے سا لبسی، جڑا افطاری نا ہوسی، کیونکہ او اج رات نی افطاری ہے۔ تے تساں لازمی جڑا وے او ولاگ تکنا وے۔ تے بہت بہت شکریہ تساں نے اس پیار نا، احساس نا، تساں ماڑی ہر ویڈیو تکنے ہو، اس نے پر کمنٹ وی کرنے ہو، حوصلہ افزائی ساڑی کرنے ہو۔ تے باقی جڑا کیڑے کیڑے یوٹیوبر ہن، تے اے افطاری کیڑی جگہ ہوئی رہی ہے، اے ساریاں چیزاں جڑیاں نا او سرپرائز ہن۔ اس نے وجہ تساں کی کل نا ولاگ جڑا او لازمی تکنا پیسی۔ تے جلنے آں، سٹارٹ کرنے آں اج نا ولاگ۔ جی تے جناب، سب تو پہلے تساں کی سریا دساں کیاں کہ سریا آلا جڑا کم ہے نا، او رستے چ اچھنا وے۔ تے اتھوں جناب نا سٹارٹ کرنے آں، تے اس تو بعد لے کے جلساں تساں کی اگے اینڈ پر۔ تے کہی سکنے ہو جناب کہ سریا نا جڑا کم ہے نا، او کنٹینیو ہے۔ کافی بڑی تعداد وچ جناب نا جڑا او تیار کری چھوڑیا نے سارا مٹیریل۔ باقی جڑا نا اس لے وی تساں تکی سکنے ہو، مشین لگی ہوئی ہے۔ اچھا، تساں کی میں تھوڑا کولوں ویو کروانا اس نا۔ السلام علیکم، کیا حال ہے بھائی جان؟ صحت ٹھیک ہے؟ الحمدللہ ٹھیک ٹھاک۔ یہ کٹنگ کر رہے ہیں؟ تکی سکنے ہو کہ اے جناب نویں مشین ہے۔ اس تو پہلے جناب اے کٹنگ والا سسٹم اتھا کونی سی۔ اساں کی دسنے آں کہ اس نے پر کٹنگ کس طرح ہونی پئی ہے۔ اے تکی سکنے ہو دو سریے جڑے نا، او کٹھے اس پاسے پان لگے نا، اے تکے سو کس طرح کٹنگ ہونی پئی ہے۔ دو سریے کٹھے جڑے نا، او اس نے چوں کٹن لگے۔ اس وقت کیا ہوا کہ اتھا جناب کٹنگ کرنے پے، پھر اے دو سیپریٹ سیپریٹ پیس ہوئی جانے نے۔ ادھروں جناب بندے چائی کے تے انہاں پیساں کی علیحدہ علیحدہ رکھنے پے۔ تکی سکنے ہو، اے سارے کٹے پیس ہن۔ اس سائیڈ جناب ویلڈنگ والا سسٹم ہے اور گرائنڈر والا ہے، تکی سکنے ہو۔ اے سریا تساں دسیا سی نا کہ ایل شیپ وچ ہے، ٹھیک ہے، اس نا جڑا سٹائل ڈفرنٹ ہے۔ اس تو بعد اے جڑا ہے، اے تکی سکنے ہو، اے یو سٹائل وچ ہے، ٹھیک ہے، اس نا سٹائل ڈفرنٹ ہے۔ ہن جناب نا اج اے نواں ڈفرنٹ سٹائل نا ہے، اس نا بینڈ ہے نا جڑا بالکل چھوٹا چھوٹا ہے۔ اے بینڈ تساں تکے نا، اے بینڈ ہن جڑے، اے تکی سکنے، اے بڑے بڑے بینڈ ہن دوواں پاسوں۔ تے باقی اے سی جناب صورتحال ادھروں سریے آلی نی۔ تے اچھو ہن جلنے آں اگے اینڈ پر، تے تساں کی ادھر نی صورتحال دسنے آں کہ جناب کیا کوئی صورتحال اگے۔ ادھر جناب لادہ شعبہ وے، تکی سکنے لینٹر لیاں تاراں تکیاں نے، جس نال لینٹر نے او بننے نے سریے۔ اے جناب ادھروں اس نے چوں سدھے کری کے تکی سکنے۔ ہر بندہ نا جناب اپنے اپنے شعبے چ لگیا ہوا ہے، تکی سکنے اسی کٹنگ کرنے پے۔ اس سائیڈ تساں تکنے پے ہو جناب، شٹرنگ نی تیاریاں۔ اے ساری جیڑی ہے نا شٹرنگ اس سائیڈ جناب تیار ہوئی رہی ہے، جیڑی اگے استعمال ہوسی نیچے آلی سائیڈ پر۔ جی جناب، تے اے ویو کرنے پے تساں جیڑا سیکنڈ سائیڈ ہے جیڑی، اے تکی سکنے تساں ہن جیڑا نا اے سارے سریے کڈی چھوڑے نے، لیکن اس نی بیس ہے نا جیڑی، اس کی کٹ کرنے واسطے تساں تکی سکنے ہو کتھوں بالکل اینڈ اپروں جیڑا نا او ڈرل کرنے پے۔ او تساں لاسٹ آلا تکنے پے ہو، صرف جس طرح سریے رہی جانے ن، او جناب نا اے وی کٹی چھوڑیا ہوا ہے، اس نی بیس نی سائیڈاں پر سوراخ ماری چھوڑے ن، اس نے وی ماری چھوڑے ن۔ تے اے جیڑا نا ہن اگے رہی گیا ہوا ہے، اے تک اس نے بالکل اینڈ اپروں جیڑا نا اسی کٹ کرسن، تے فر مڑی کے مشیناں نال اسی باہر کڈی لیسن۔ تساں کمپلیٹ ویو جیڑا نا او تکن لگے ہوئے ہو۔ اے جیڑی ہے نا، اے سائیڈ وی تساں کی مکمل نظر اچھنی پئی ہے، تے اے سائیڈ وی مکمل نظر اچھنی پئی ہے۔ اے کنکریٹ کی توڑنا جیڑا نا، او اک بہوں مشکل جیڑا نا کم ہے، تے اس وجہ تو جیڑا اس نے چ زیادہ ٹائم لگی رہیا، کیونکہ ڈرل کری کے تے مڑی کے اس کی سارا وچوں کڈنا، اے جیڑا اک تھوڑا جیہا ٹف کم ہے۔ اک ہی سائیڈ جیڑی ہے نا، اس سائیڈ جیڑی او پوری مکمل ہوئی ہے۔ تے باقی جیڑا نا، اے جیڑی سائیڈ ہے نا، اس نی جیڑی ہے تقریباً سریے سارے نے باہر نکلی آئے۔ تے بس ہن اس نی جیڑی بیس ہے نا، اس کی کٹ کرنے پے تاکہ جیڑا بلاک ہے، اسی باہر کڈیا جائے۔ اے میرپور آلی سائیڈ پر جناب نا اج نی جیڑی تازہ ترین اپڈیٹ سی، او ایہی ہے کہ پائلاں نی جیڑی کٹنگ ہے نا، اس نا کم سٹل چلنا پیا۔ تے جب تک اے پائلاں نی کٹنگ نا کم مکمل نہیں ہوئی جانا، تب تک جیڑا نا اگلا پروسیس جیڑا او سٹارٹ نہیں ہون لگا۔ اینڈ پر جیڑا نا او اسلام گڑھ آلی سائیڈ نا وی وزٹ کروائی چھوڑا۔ سامنے تکنے پے ہو کہ او ہے کل آلیاں مشیناں جیڑیاں نا او اتھے لگیاں ہن، اے تکی سکنے ہو۔ دوئے مشیناں اس لے آن اینڈ ورکنگ اچ ہن، تے جیڑیاں نا پائلاں اج جیڑیاں نا لاسٹ آلی سائیڈ سی نا، اس نیاں پائلاں چوں جناب نا تکی سکنے ہو تساں صفائی کرنیاں پیاں۔ تے اچھو جلنے آں تھلے، تے تساں کی جناب نا چیک کروانا کہ پانی نی تھلے اس سائیڈ پر کیا کنڈیشن ہے۔ بالکل جناب نا تھلیوں ٹائلاں تے پتھر وغیرہ بالکل نکلی آئے نے، یعنی کہ ہن کوشش اگر کراں نا تے کوئی اک دو پتھر ہور سٹی کے نا اتھوں بندہ پیدل وی پار ہوئی سکنا۔ اچھو، اے میں بالکل اینڈ پر آئی گیا پانیاں نے کول، اے تکی سکنے ہو تساں، اے اتھوں جیڑا نا بوٹ اے پارلے پاسے کھڑنے نے۔ تے اے تکی سکنے ہو تساں کہ پانی جیڑا نا مزید گھٹی گیا، تے اے جیڑے تھلے اس نے بیس جیڑی ہے نا، اس نی جیڑے اپر کچرا شچرا پیا ہوا، جیڑے پتھر وغیرہ، ٹائلاں وغیرہ، او ساریاں تساں تکنے پے ہو۔ اتھوں تساں تکی سکنے ہو اسلام گڑھ آلی سائیڈ جیڑی ہے بالکل سامنے نظر اچھنی پئی ہے تساں کی، کیونکہ اتھوں صرف جسٹ پانی نا اک وقفہ رہی گیا، تے سامنے آلی سائیڈ جناب اسلام گڑھ ہے۔ اے بوٹ جیڑی ہے او جائی رہی ہے پارلے پاسے۔ جی جناب، کیہہ جا لگا تساں کی اج نا ولاگ؟ لازمی کمنٹ کری کے بائے۔ تے اس سے نال جیڑا نا اج نے ولاگ چوں مکی اجازت دیو۔ تے انشاءاللہ نیکسٹ ولاگ تساں نال دوبارہ ملاقات ہوسی۔ اپنا خیال رکھے، دعاواں چ یاد رکھے۔ اللہ سوہنے نے حوالے۔